عرض اهو آهي ته حاجي غلام نبي مهيسر صاحب جي طبيعت ناساز هئي. ان جي باوجود هيء نعت پنهنجي پٽ کي ٺاهي ڏني. چئي ته ابا جڏهن منهنجو آخري وقت هجي، هٿ هلڻ ڇڏي وڃي، زبان ڳالهائڻ ڇڏي وڃي، اک ڏسڻ ڇڏي وڃي، ڪن ٻڌڻ ڇڏي وڃي، ان وقت مان جي مٿون به اها نعت پڙهجانء. اهو وقت اچي ويو غلام نبي مهيسر جي مٿان. حاجي غلام نبي مهيسر جي پٽ کي پنهنجي والده چيو ته هن جا آخري پس آهن پر تون کڻي وڃيس ڪاڏي. هن پنهنجي پيء کي کڻي لاڙڪاڻي شهر آندو آ. اتي ميران مرڪز، ميران ميڊيڪل مرڪز آهي، ان ۾ اچي داخل ڪيائين. ڊاڪٽر آيو، ان ڏٺو ته چيو بابا هي ته پوتو پيو آ، توهان کي ڇو کڻي آيا آهيو؟ چيس هي منهنجو پيء آهي، توهان بسم الله ڪري علاج ڪيو وڃي، الله وڏو آ. چي ٺيڪ آ مان توهان کي دوائون لکي ڏيان ٿو، اهي وٺي اچ ته پوء مان جلدي اچان ٿو وري هن کي شروع ڪيون دوائون. هن کي اها نعت ياد پئجي وئي پيء واري ته بابي جي وصيت ٿيل هئي ته آخري پساهن وقت منهنجي مٿان اها نعت پڙهجانء. اها ته نعت ته پڙهان پوء الله وڏو آ. هن پٽ ويچاري جهڙي تهڙي حال ۾ روئندي اها نعت پڙهي آ، نعت پوري ٿي آ غلام نبي مهيسر اٿي ويهي رهيو. ڊاڪٽر تڪڙو ڀڄندو آ، بابا مريض سيريس سنڀارو پيو. دوائون ڏيو. چيس، مريض ته اٿيو ويٺو آهي. اهو ڪيئن اٿيو؟ هن کي ڇا ٿيو؟ ڪاڏو هن جو علاج ٿيو؟ چيس، هن جو علاج مديني کان آيو. چي، ڪيئن ڀلا؟ چي، سڄي زندگي مديني واري جي غلامي ڏني اٿئين. سڄي زندگي تعريف ڪئي اٿئين. اڄ نه مهرباني ڪندس ته ڪڏهن ڪندس؟ عزيز دوستو! اهو ئي آهي نتيجو غلامي ڏيڻ جو. جو آخري وقت ۾ به مديني وارو سائين نه ڇڏي. قبر ۾ به نه ڇڏي. حشر جي ميدان ۾ به سائين نه ڇڏيندو. سائين منهنجا اها ٿوري گهڻي دوا ڊاڪٽر صاحب شروع ڪئي. بهرحال جيڪا مهرباني ٿي غلام نبي مهيسر جي مٿان اها پنهنجي آقا مديني واري جي طرفان. دعا آهي ته شال رب ڪريم توهان سان تيري اهڙي مهرباني ڪري جو اسان جي آخري پساهه تي مديني وارو سائين اچي. مديني وارو سائين مهرباني فرمائي. هي آهي اها نعت. مون تي مهرباني يا رسول الله. جڏهن اهو حال نه هجي ان وقت سائين اهي خلق نه نڪري تون مهرباني ڪجانء. مون تي به مهرباني سائين صدقا سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مهرباني مون تي مهرباني سائين سڏ کان سوا پري وڃ مان لا علاج آهيان منهنجي دعا ڪري وڃ مون تي مهرباني مون تي مهرباني سائين مرڻو ضرور آهي ڪو خدا ناهي يا رسول الله مرڻو ضرور آهي ڪو اعتراض ناهي مرڻو ضرور آهي ڪو اعتراض ناهي اڄ ڪا کلو ته ڪاهي اڄ ڪا کلو ته ڪاهي دڳ تي دعا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. عاشق رهيو رڙي آ، اڄ آخري گهڙي آ، يا رسول الله. يا حبيب الله عاشق رهو رڙي آ، اڄ آخري گهڙي آ، عاشق رهو رڙي آ، اڄ آخري گهڙي آ، لله هل دلڙي آ، لله هل دلڙي آ، حافظ خدا ڪري وڃ مون تي به مهرباني، مون تي به مهرباني، سائين صدقو سوا ڪري وڃ مالا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني، مون تي به مهرباني. سائين آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي يا رسول الله آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي آيا طبيب ڪافي پر پوء ملي نه معافي آهين شفيق شافي آهين شفيق شافي سڀ ۾ شفا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مالا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. سائين سگهدن ستو سندو ها تنهنجي ثنا ڪندو ها سگهدو سچو سندو ها تنهنجي ثنا ڪندو ها سگهدو سچو سندو ها تنهنجي ثنا ڪندو ها مان بي وفا بندو ها مان بي وفا بندو ها تو ئي وفا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دوا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني. آڻايو ادهيا هيڏي اچو حبيبا. آڻايو ادهيا هيڏي اچو حبيبا. آڻايو ادهيا هيڏي اچو حبيبا. هر مئي وکان مهيس هر مئي وکان مهيس آجو لٺا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني سائين سڏ کان سوا ڪري وڃ مان لا علاج آهيان منهنجي دعا ڪري وڃ مون تي به مهرباني مون تي به مهرباني.